Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. La réussite mathématique de la cinquième année d'enseignement primaire, l'unité didactique numéro 2. Donc nous avons déjà vu la première leçon concernant les triangles et la classification et la construction. Donc aujourd'hui nous avons la deuxième page, dans la page 32. Donc on passe à la page 32 de ce livre. Donc j'apprends pour un triangle qui a ce qu'on appelle un sommet. Le triangle a ثلاثة ديال les sommets, عنده ثلاثة ديال les côtés وعنده ثلاثة ديال les angles. هنايا عندنا les longueurs de ces côtés. مثلا هنا كنقولوا هاد لو كوتي هذا لا لونغور نتاعو 2 سنتيمتر، هاد لو كوتي 3، هاد لو كوتي 4 سنتيمتر. لي لونغور دو دو كوتي عندنا في هاد المثلث، هاد لو تريونغل عندنا جوج ديال لي كوتي و ان اونغل. هنا عندنا جوج ديال لي زونغل واحد لو كوتي. عندنا دي تريونغل بارتيكولي. شنو هو لي تريونغل بارتيكولي؟ يعني مثلثات خاصه. مثلثات خاصه عندها دي بروبريتي. كاين عندنا le triangle isocèle اللي عنده جوج الزوايا قائمة وجوج لي كوتي، دو كوتي qui sont égaux et deux angles qui sont égaux. Un triangle équilatéral, c'est un triangle qui a trois côtés qui sont égaux et trois triangles qui sont égaux. وعندنا un triangle rectangle هو المثلث القائم الزاوية، عنده un angle droit وعنده un hypoténuse هو الوتر. Voilà donc là بالنسبة les hauteurs, la hauteur, comme nous avons déjà dit, une hauteur d'un triangle est une droite qui passe par l'un des sommets. هو واحد المستقيم كيمر من السومي من الرأس ديال المثلث et qui est perpendiculaire au côté opposé يعني وعمودي على الضلع المقابل ديال هاد لو سومي. مثلا في هذه الحالة AH est une hauteur. Voilà, هذا باختصار هذه هي la leçon. D'abord on passe pour s'exercer. Donc la première ou bien l'exercice numéro 4, construit un triangle ABC isocèle. إذن هنا خصنا نقراو ما بين السطور. عندي construit شنو؟ un triangle isocèle. يعني isocèle يعني متساوي الساقين، عنده جوج أضلاع متقايسين. isocèle فين؟ في A. يعني متساوي الساقين في A. tel que BC est égal à 4 cm, BA est égal à 3 cm. إذن هنايا خصني نخطط. خصني ناخذ مثلا عندي هكا، مادام هاد لو تريونغل هذا إلي إيزوسيل يعني وإيزوسيل فين في A، يعني هنا غتكون B وهنا غتكون C. وقالوا لي بأن BC est égal à 4 و BA est égal à 3. إذن شحال السي A؟ علاش ما عطاوناش السي ا؟ لان السي ا حتى هي كتساوي 3 سنتيمتر، لان هذا المثلث est un triangle isocèle. دونك فوالا. دونك دابا جو في تراسي هذا. دونك دابا باش غادي نبدا، دونك جو في تراسي تو دابور بي ا، ولا جو في تراسي بي سي انطلاقا من بي، ومن بعد جو في utiliser لو كومبا بور تراسي لو بوين ا، لان غنستعمل البركار وغادي نميزوري 3 سنتيمتر باستعمال لو كومبا. جو في تراسي ان ارك هنايا وان ارك هنايا، ان ارك دو سيركل، وهنا غيعطيني التقاطع. هذه هي لا ميثود بوغ تراسي هاد لو تريونغل. دونك تو دابور غناخدو بي سي ايت ايغال 4 سنتيمتر. بي سي ايت ايغال 4 سنتيمتر. دونك هذا هو لو بوين سي. دابا عندي هنا 4 سنتيمتر. جو في utiliser دابا لو كومبا pour je vais déterminer واحد لا l'ouverture ديال لو تريونغل ديال لو كومبا à 3 سنتيمتر. فوالا. دونك عندي الكومبا دابا l'ouverture نتاعو 3 سنتيمتر. جو في vérifier. Voilà, donc je vais tracer l'intersection
ديال جوج ديال لي زارك. Je pointe sur le point C et je trace un arc. Je pointe sur le point B et je trace un autre arc. L'intersection نتاعهم كتعطيني le point A. وهنا كنحصل على un triangle isocèle. Un triangle isocèle. هنا عندي 3 سنتيمتر وهنايا عندي 3 سنتيمتر. Donc voilà tout ce qui concerne l'exercice numéro 4. D'abord l'exercice numéro 5. Construis un triangle équilatéral. هنايا عاوتاني قالوا لي équilatéral يعني مثلث متساوي الأضلاع. EFG de côté 4 سنتيمتر. علاش عطاوني فقط واحد الضلع فقط؟ علاش؟ لأن غادي نحتاج فقط ضلع واحد. دونك هنا كيفاش غادي نطبق أنا هذا الشيء؟ عندي هنا لو بوان او، اذا انطلاقا من لو بوان او غادي نستعمل مسطره وغادي نحدد هنا 4 سنتيمتر، ثم جو في utiliser لو كومبا بور تراسي لو بوان اللي بقى ليا، وهنايا غادي ندير هنا 4 سنتيمتر وهنا 4 سنتيمتر. هذه هي لا ميثود. دونك جو في utiliser tout d'abord la règle. Pour déterminer 4 cm, وهنا غناخد لو بوان اف ولا الجي اللي بغيت، سي با غراف، علاش ils sont égaux. هنايا غناخد لوفيرتور ديال لو كومبا، جو في ديتيرميني 4 سنتيمتر باستعمال لو كومبا. Voilà. Donc je vais tracer d'abord l'intersection ديال جوج ديال لي زارك كيعطيني je pointe sur F et je pointe sur E et je trace deux cercles. Le point de l'intersection c'est le point J et je vais tracer mon triangle équilatéral. Donc هنا 4 سنتيمتر، هنا 4 سنتيمتر، هنا 4 سنتيمتر. هاد les angles sont égaux. علاش؟ لأن c'est un triangle qui est particulier, qui est équilatéral. Voilà, c'est la fin de la séance dans la page 32 pour la leçon d'aujourd'hui. Les triangles, classification et classification et construction.